السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله. أما بعد، على فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. قال الله تعالى وتبارك في الفرقان الحميد والقرآن العظيم، بعد أعوذ بالله من الشيطان الرجيم: يا أيها الذين آمنوا لا تدخلوا بيوتا غير بيوتكم حتى تستأنسوا وتسلموا على أهلها، ذلكم خير لكم لعلكم تذكرون. وقال النبي صلى الله عليه وسلم: ما من مسلمين يلتقيان فيتسافان غفر لهما قبل أن يفترقا، أو كما قال النبي صلى الله عليه وسلم: رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي، رب زدني علما، سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم. اللهم صل على محمد وعلى آل محمد، كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد، كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. اللهم ارحمنا ولا تسلط علينا من لا يرحمنا، اللهم آتك رقابنا وركب آبائنا وأمهاتنا وإخواننا من النار، اللهم أحسن عاقبتنا في الأمور كلها، وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة، رب ارحمهما كما ربياني صغيرا، واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات على هيئ منه ولوات، إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. گوا دی ہم نے میراث جو اسلاف سے پائی تھی، سریا سے زمین پہ آسمان نے ہم کو دے مارا، تجھے اپنے آبا سے کوئی نسبت ہو نہیں سکتی، تجھے اپنے آبا سے کوئی نسبت ہو نہیں سکتی، تو گفتار وہ کردار، تو ثابت وہ سیارہ، تھے تو آبا ہی تمہارے مگر تم کیا ہو، ہاتھ پہ ہاتھ درے منتظر فردا. واجب الاحترام صدر محترم جمعیت اہل الحدیث جموں کشمیر، پروفیسر غلام احمد بٹ المدنی حفظہ اللہ،
دیگر نظمائی جمعیہ علماء کرام سامین محترم و مکرم اللہ بدرگ برتر سن خاطر تمام قسم حمد و ثنا تعریف و تحمید شکر و صفاس بے انتہا درود و رحمت درود و عظمت درود و برکات کائنات کس رہبر آدم رہبر کامل محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پر آشوب تو پر فتن دور ساندار یمن دینی مجلسن ہند انعقاد کرن یہ تمام انسانیت خطر بالعموم اور مسلمانن ہند خطر بالخصوص خر خی ہند جذبہ بہی خی ہند کردار پیشنگوئی پیغمبر اکرم صلی اللہ علیہ وسلم سندس فرمان مبارکہ ساندار یس امام مسلم کتاب الایمان ساندار اونمت بروایت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمک بادرو بالعمال فتنا قطع اللیل المظلم میانے امتیو اعمال کرنا سندر کریو جلدی امی بروح کی تم فتن کرن گیراو یمن ہز نشاندی ہی کرنا آئی یم ہسا ین روز سنز انی گٹ ہند پوٹ یت پوٹ ون غروب آفتاب سبدن پت وار وار اندیرش گیراو کرن این گٹ نظریان شروع سندر شاسن انتہائی حلقی نظریان مگر یوتا یوتا وقت چھ گزرن تیوتا تیوتا شائن گٹ غہرائی اندر نظریان فرموخ یتھے فوٹ گچھن فتن رونما اور یم آسن تیتے خطرناک یصبح الرجل مومنا ویمسی کافرا او یمسی مومنا ویصبح کافرا مومن نیری صبح اقصائے بحالت ایمان مگر یلی شام پنن لبی یاسی بحالت کفر یلی شام نیری یاسی بحالت ایمان مگر یلی صبح لبی امس آسی کفرن نال ولمت یلی یتھی فتن رونما سپدنچ پریڈکشن چھ دینامس تیل چھ یمن فتنن متعلق زاننچ تی کوشش کرن اور یس بچاوک سامان اسلامن پیش کر پیغمبر اسلام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تم تمام چھ امپلمنٹ کرنچ ضرورت تم تمام چھ اپناون ضرورت اور سو پیغام چھ للناونچ تو پروپوگیٹ کرنچ اس پیٹ ریسپانسبلٹی تو ذمہ داری عائد کرنا آمد یہ الگ اخ موضوع البت ونکنس یمن مجلسن ہند انعقاد کرن یہ جذبس تحت ات پت کن چھن آسن کنس فرد سنز تنقید کن جماعت سنز تنقیس کن جماعت سنز تحقیر کن جماعت سنز تذلیل بلکہ شاسن احتساب تو پنس پیغام تھی پن رشت مستحکم تو مضبوط کرنے سائے اک طرف یمو مجلسو ذریعہ اجر و ثواب وعد کرنے آمت مگر بی طرف یس اس آپسی رشت اللہ تعالی ہن عطا کورمت تت رشتس استحکام بخشن خاطر یمن مجلسن ہن اہتمام کرنیان کیاز اشو ون آمت صحیح مسلم کتاب البر والصلۃ والعدد والتوبۃ والاستغفار
بروایت حضرت انس رضی اللہ تعالی عنہ اکس روایت ساندر بروایت ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ تو جندم بن جنادہ چھو اصلی امس ناوان نیوان یم چھو فرماون محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہاو کر بیان لا تحقرن من المعروف شیئا یل تی توی نیکی ہن کہاں تی موقع میلے یل تی توی عمل کرنک کہاں تی موقع میلے ام خطر شن خاص آتوار بٹوار جمعہ برسوار یا بدوار بلکہ یمت سات توی نیکی کمانک موقع میلے یمت سات توی یہ وقت دستیاب لبیو توی کیا ویسیو کرن لا تحقرن من المعروف شیا توی ویسیو ان کہنت نیکی حلق زانن کہنت نیکی ویسیو ان توی لکڑ تصور کرن یم نیکی ہن توی کمانک موقع میلے سوزیو توی عمل مز انچ کوشش کرن اتندر فرموخ اگر توی پنیس بوئی سویت خندہ پیشانی سان ملاقات کرنک موقع تی فراہم کر ذات ذوالجلال حضرت اللہ جل جلالہ جل شانہ یہ شن عام موقع یہ شن خاص موقع اتھ متعلق کر بکین لب کشوئی اور امپت چیتن سان امیر محترم صدر محترم تبیش بزرگ شخصیت اس محترم ڈار صاحب تبیش سبدن انشاءاللہ تشریف فرما یمی جماعت ایک نازم اعلیٰ تی انشاءاللہ والعزیز یمن نش گسو تو مستفید و مستفیض کتاب سنت کیوں نصوص و سوچ بکر مختصر اتھ اند اند کین بیان کرنچ کوشش فرموخ اگر تو موقع میلے پنیز بوئی سیت ملاقی سب دنوک یہ تی شتا ہی نیکی ہن موقع یہ کوچا عظیم نیکی شتا ہے اعلان کر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم امام ابو داودن کتاب الادب سندر انمود بروایت عمران بن حسین رضی اللہ تعالی عنہ فرموخ ما من مسلمین یلتقیان یلتز مسلمان چھپانوان ملاقی سبدن اشو اسلامی ادب اشو اسلامی اصول السلام قبل القلام مسلمان شوان آمت اذا لقیتہو فسلم علی یل چھ پنیس بوئیس سیت ملاقی سبدن حال چال پرسن بروٹ ہوئی جو گوڑنیت تیمیس سلام کرن السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ یہ سلام دکارن یہی شراوی عمران بن حسین رضی اللہ تعالیٰ عنہ جا رجل الی النبی صلی اللہ علیہ وسلم فقال السلام علیکم آو ایک دو شخصا در خدمت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ام صاحبا یل قدم ٹھہروئی رسول اللہ صلی اللہ علیہ وسلم سندس خدمت اساندار ام کیا کر السلام علیکم فرد علیہ فجلس فقال عشرن پیغمبر اکرم صلی اللہ علیہ وسلم سلامی جواب یلیم کر السلام علیکم یوڑ کر حسو علیکم السلام ورحمت اللہ وبرکاتہ پیغمبر اکرم صلی اللہ علیہ وسلم جواب دیت ام صاحب فجلس ام تو تشریف رسول اللہ صلی اللہ علیہ وسلم زبان مبارک دراو دہ ام پتاو وجا آخر فقال السلام علیکم ورحمت اللہ فرد علیہ فجلس فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم عشرون آو بیاق صاحب ام تکر السلام علیکم ورحمت اللہ ام اس دو جواب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ام پتھو ام صاحبن تشریف زبان مبارک دراو پتاو سم جا آخر
أم بدأوا فقال السلام عليكم ورحمة الله وبركاته فرد عليه فجلس فقال سلاسون أم بدأوا تريم أم تكر أم كر السلام عليكم ورحمة الله وبركاته رسول الله صلى الله عليه وسلم موجود أم الصاحب استجلاب أم بات يل أم صاحبن تو تشريف پیغمبر صلى الله عليه وسلم زبان مبارك دراو تروح حدیث مبارك يلي محدثين بيان كر أم بات كر علماء كرام شرح فرموخ يسو قادنو كاو ام كر السلام عليكم ام از دیتوك جواب ام پت فرموخ ام از سندس بار ساندر ام زین دهنی کی ام کر السلام علیکم ام زینی یم کلمات زبان کرن سید دهنی کی یز دویم آو ام رلو ورحمت اللہ ام زینی وحنی کی یز تریم آو ام رلو وبرکاتو ام زینی ترہنی کی اللہ اکبر مگر یز ونکن اقدام اوه اون میں ابتدا ساندر یہ پر فتن تو پر آشو ونکن شو انٹلیکچول وار ونکن شو گزوئی فکریا اچوانن سلو پائیوینگ اچوانن یا سچو مسلمان پن اصلنش دوراؤنش سڑھا زیت حق تاریخ اشن ازیچ کیا یشیمو مشور کرمت پانوئے مسلمان چون بائی فورس کمزور گتھن کین مسلمان یچا اس کرش کرنچ کوشش کرن تیوتا شو مسلمان ابرن تیوتا شو اسلامس اللہ بدرگ برتر کامیبیت کامرونی سید ہم کنار کرن مگر ونچلویو توی انٹلیکچوال وار مسلمان کری ہن توی پنی اصل نشوار وار دور امس نیخ سلام سون لٹریٹ ون سون ایجوکیٹڈ ون سون ہائیلی کوالیفائیڈ طبقہ یوزن چھو امس پنی جائی باسن السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ یشو میانی خاطر شاید سوسائٹی اندر بیکورڈ آسنچ اخ نشانیا ماڈرن ایج تقاض کرن گڈ مارننگ گڈ آفٹرنون گڈ ایوننگ اور باطل چھو واریا سا دستاو مسلمان پن اصل نش دور کرنس منز کامیاب سپدمت یت پوٹ ادیوک نوجوان چھو سمجھن میون درس قرآن اس منز بیہن درس حدیث اس اندر بیہن یشو شاید سرین مگر بشس کرن سوسائٹی ڈسکس اگر چھو قرآن چھو اس بروہی گومت یہ باوت کرن اکثرهم لا يفقهون اکثرهم لا يذكرون فاروق عظمن وش صاحب دعا منگن اللهم اجعلني من الاقلين پروردگارا مقرزی کمن اندر شمار فاروق عظم گو یہ دعا بوزن پت امس صاحب اس پائری کرن چکی دعا شک منگن اللهم اجعلني من الاقلين پروردگارا مقرزی کمن من شمار دبنس میش دلیل میش دلیل کمن حک اللہ تعالی سنس رضا مندی تو خوشنو دیتا آپ کی پیغام سے رشت مستحکم تا مضبوط اسد اکثر شباد اوقاتن اندر سالاب اسمنس پانن پان دیون پیش کری یکن سالاب چھپاکن تکنیش اکثریت پانن بہاو دیون پیش کری مگر مسلمان اس پیدن یمن چیزن کن پانن توجہ مبدول کرو امس پیز پانن اصل اپناونچ تو پانن اصل پرپگیٹ کرنو کردار پیش کرو تم نس قرآن چھوانن وقلیل من عبادی الشکور کمی بند شتیم یم شکر گزار چھ در دربار حضرت اللہ جل جلالہ جل شانہ مسجد چھو علی شان الحمدللہ یمو تعمیر کرنس مز
محفل شنیومت کیا آسن عالم برزخ خساندر میں پیو یاد محترم پرے سب یم سید ملاقات ہوس تمس بغور باقی اللہ تعالی کرن قبر پر نور تے لحد پر نور آمین یم ونکنس خدام بنت چھ سونس بدرگ شخصیت سان سونس جمعیت کس انجینئر سب سان تو تہین بغور مسلمان انسان یمو یوت قدیم تعمیر چھو یہ بروہ کن اینت پنی دین دوری ہن ثبوت کرمود پیش اللہ تعالی بنوینیو جنت الفردوس ساندر الا الین ناندر تہن مقام اسسار آمین یا رب العالمین مگر یت مسجد اندر صرف فجر ظہر عصر مغرب ایشو یوت آسیون پرن یت مسجد منز پنی نوجوان آسن پنس اصل سی جوڑن خاطر کلاسز یون یت اہتمام مند ان یت درس قرآن آس یت درس حدیث آس یت انٹلیکچول وارس اندر پن نوجوان نسل پنس اصل سی مضبوط مستحکم کرنی سایہ تمہ مسجد ہند مقصد چھن پور گھان مسجد چن صرف پانچ وقت نماز پڑھنے خاطر یہ مسلمان مردس فرض کرنا آمت بلا شرع ادر گسم گرس مز نماز فرض ادا کر سنت بہتر گھرن اندر مگر فرض افضل کت مسجد اندر یل ادر عذر وز احکام بدلن یہ دویم سوال مگر صرف نماز یو اگر نا علاقہ نوجوان آسن یتھس عالی شان تعمیرس یتھس عالی شان جامع مسجد اندر درس قرآن کس اہتمامس من درس حدیث کس اہتمامس من نظر یوان تیل وار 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 پن اصل نش اخ انسان دور اور باطل تھکن پن پروگرام وات ناونس اندر کریا کریا تو بستی بستی مگر بشس اخ خادم آسن کی حیثیت ضلع سری نگرس اندر زا ژودہ پہ یہ محسوس کران صدر جمعیت اہل حدیث جموں کشمیر تشریف فرما یہ حاضری اندر چھس بکمال ادب یہ گزارش کران سری نگرس اندر چھس بہ پہ محسوس کران یس اٹریکشن یس کشش یس جذب اجتماعات اندر یس جذب دینی پروگرام اندر زودہ تام سری نگر کن حلقہ جاتن اندر نظر یوان مگر واریاس حدس تام چھس بہ زودہ پہ کت محسوس کران سہ جذب چھن زن سری نگر کن حلقن اندر ونکنس نظر سہ جذب چھن واریاہ ٹھنڈ نظر ات پت کن کم وجوہات ات پت کن تم کاغذ تھی میان کھت زیادہ تم سمجھن مگر باطل بہت کی باطل پن افکار گر گر کریا کریا وات ناون خاطر پن مہم تھت جاری ات پہ کالجن اندر سلو پیدنگ کرنے ات پہ یونیورسٹی اندر سلو پیدنگ کرنے ایون دو کی یہ انفارمیشن کہ پرنا ول بحث پن سٹوڈنٹن وار وار یہ کت ذہن نشین کرنے مضموم کوشش کران اس تہ اسلام ون یہ ماڈرن ایج من چیلنج ہیکن قبول کرت یہ تہند خاطر نعوذ باللہ فرسود ات اندر تہند ماڈرن ایج ایڈریس کرنا آمت یہ پرنا ول پنہ شاگردس بڑ غیر محسوس اندازس اندر ذہن نشین کرن وجہ ونکنس صرف تلواری ہند یوت وار ونکنس انٹلیکچول وار مگر نوجوانس گھس پتہ آسن غور ونکنس اعتراف کرن
خولا جکاتا شی یس نیولی شی ریورٹڈ وومن یم اسلام قبول کر یہ جاپان چاخ نیو مسلم وومن یہ وانن بشس اسلام برو پنن زندگی لوکن باون تو اسلام پت پنن زندگی لوکن باون اسلام برو اسس بو سوسائٹی مز اعلان کرن اف یو وانٹ می یو کین یوز می ایزیلی خولا جکاتا شوانن اسلام برو اسس بو لوکن وانن دپن اس اگر تو مین ضرورت چھ تو یہ کیو ایزیلی میون استعمال کرت مگر یل میں اللہ تعالی ہن اسلام اچ عظیم نعمت عطا کر ام پت چھس بو سیلفلی کانفیڈنٹ ام پت چھ میں انر فیلنگ ام پت چھس بو پنن پان لبن اکس مضبوط کلس من میں چھ سیلفلی تہ سیٹسفیکشن حاصل اور بشس تمام دنیا چن خواتینن یہ دعوت دیون اگر تہ پزے چھ پنس عفتس تہ عصمتس روش کرن تیل چھو نہ چارے اسلام قبول کرن بغیر تیل بنیو کائناتس من اعلان کرن وال زور چھ کائناتس من محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر بقول علامہ اقبال سون نوجوان چھ گرن واریا صدس تام پانس کن مائل کورمت دپن پنس نوجوانس کن مخاطب گچھت دپنس اپنے اقوام کو اپنے اقوام کو قیاس اقوام مغرب سے نہ کر خاص ہے ترکیب میں قوم رسول ہاشمی صلی اللہ علیہ کہ جائے اپنی ملت کو قیاس اقوام مغرب بنا کر خاص ہے ترکیب میں قوم رسول ہاشمی صلی اللہ علیہ سمگت یمن حسین جمیل نارن کن ات پت کن چھ صرف تزلیل تحقیر بے حیائی تو بے شرمی اگرچہ کامیابی تو کامرانی ہن چھی تلاش تیل پک زیز پت پت چشی پت پت پکن تیمن اصولن تو تیمن آدابن یم پیش کر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اتندر چھی چھے بنیادی طور بچپن پیٹ یہ سبق پرناونی ضرورت چگزی دنیا سندر شعور سنبھالنا پت پن وراثت دون مضبوط تو مستحکم پیش کر چی کم یتن ٹھیک سلام آسی ون یہ بیکورڈ آسن نشانی شاید ثز فخرن کائنات من پن یہ ادب تو اصول کرن پیش السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ ٹھیک کیا میلی ام سی روزک نا زندہ یوت کی ام سی میلنی نی ترہ نیکے یوت کی بلکہ فرمو جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما من مسلمین یلتقیان یلزم مسلمان چھ پان ون کرن ملاقات ملاقات وز کیا شیم کرن سلام کلام کرن برو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ یلی مو سلام کر مگر رسول اللہ سستم سنسیرت مبارک چھ یہاون کہ تم اس پن دست مبارک اپوزٹ سائڈس نش تو تام نیون یو تام نا اپوزٹ انسان پن ات چھڑائے ہے تو تامت اس پن دست مبارک مضبوطی سان امس ست رلائت تھون جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سلامی ہز تکمیل چھ اگو دور آس کا اگو سوار آس کا اگو پیدل آس کا اچھ پرن آداب مگر یمن ملاقات کرن توفیق دی پروردگار سلامی ہز تکمیل چھ یہ گس مصافہ کرو تو امش بشارت دین آمد ما من مسلمین یلتقیان فیتصافحان غفر لهما قبل ان یفترقا فرموخ من چکتا آسن علق گسنے یل تو سلام چکرن پانوے من چکتا آسن علق گسنے چانین صغیرہ گناہن چو ام سلامی ہند برکت چانین نام اعمال مز مٹاون ذات ذوالجلال حضرت اللہ
جل جلاله جل شانه صرف چھ کرن زبان السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ یل سہ زبان چھ تم الفاظ کرن پتہ چھ بائس مسافہ کرن ون چھ آسن ات چھڑاون اکس اک چانہ زندگی ہند یم صغیرہ گناہ چھ آسن تم چھ معاف کرن ذات ذل جلال حضرت اللہ جل جلاله جل شانہ یہ چھ اتھی یوت کی بلکہ یا ایھا الذین آمنوا لا تدخلوا بیوتا غیر بیوتکم حتی تستانسوا وتسلموا علی اہلہا بایمانو یل تو توی کنیا وپر گرس اندر ایسو بیس گرس اندر ایسو داخل گسان آدیون داخل گسان یو تا تامتن گوڑنیت اجازت ایسو طلب کرن بیوسو امکین رودن والن یمن افراد خانن سلام کرن وندود حدیث مبارک اندر امیک ادب امیک طریق جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حال قرآن مجید اندر سورہ نور اس مز ون آمت گڑ اجازت اد سلام مگر پن عمل ست ہو جناب نبی برحق صلی اللہ علیہ وسلم ہو گبر مین تھون یاد اک اہم نقط چھس بہ تہ ست شیئر کرن حدیث مبارکہ اندر ون آمت گڑ سلام اد اجازت یل کن گرس مند داخل گھن نبر کن کیا کرن گن سلام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ ام پتہ اجازت طلب کرن پربوک یم سات تو اجازت منگو اندر اسم خطر گبر مین تھون توجہ یس تو یت ہفتس اندر یم سپریم کورٹ اس اخ ڈائریکشن لب تھوڑا تھزو تو گور سو گو یہ فرموخ یل تو کن گرس اجازت اسو منگن منز دروازہ سو جون بہون کی ادب چھ سیرت مبارک یا بیزو دشن طرف یا بیزو کھورے طرف کیاز اسلام چھ یوتا بالر اسلام چھ یوتا باہیا فرموخ اگر چونس دروازہ سمندس کام بروں پت کرن جانکنچ کوشش اندر وچھنچ کوشش امی بروہ کی چا جوتو تھا میس اجاد مگر یہ شو سراغ کین وچھنچ کوشش کرن زپڑ درواز یہ شو منزیز گیپ اپار جانکنچ کوشش کرن فرموخ اگر امی ایالوک زوتی یا پھرد امیس اوش کری زایا امی شن کہن گوناہ در درباری حضرت اللہ کیازی ام کر بہیائی ہن درواز کھولنچ کوشش اسلام چھدابن بشس نے یہ پسند کر کہ یہ وش ونچ امس اجازت دینے صاحب خانس تو یہ چھو اندر مگر یہ چھو اندر جاگنچ کوشش کرن یہ چھو ازک دنیا یس دپن ڈوڑ ہتھ وور قانون بدلو اس رات پانچ جج بیٹ دپن ڈوڑ ہتھ وور پرون فرسود قانون اگر کان لیڈی یہ زن میریڈ آسی ہے ستھائی ہے پنن تعلقات غیر مرد سے امس اس پنشمنٹ امس اس سزا مگر یہ مودہ کی شو پرسود کام یہ قانون چلن از کس ماڈرن دورہ ساندر ماڈرن دورہ ساندر کی اگر خاندر پت گور مردن سے جنسی تعلقات تھائی کان خاتون امیشن کہن پنش امیشن کہن سزا امیشن کہن واہو اللہ امیشن کہن حرج امیشن کہن تی اتابتا عذاب مگر یہ دین سجاش شو بغیر دین ایتی آو سعد بن عبادہ رضی اللہ تعالیٰ عنہ اس گارت یل صحاب سب اس مجلس اندر بیر دبخ اسلام چھو دا پن اگر کونس متعلق یہ شیش آس امی اسا چھ بدکاری کرمز ات گسن آسن زور گاوا مگر ون چھو سوال پاد گسن اگر کان پن گرواج نسید وشکو اس گار مرد یہ تی پراڑیا چورن گاوان حضرت سعد وطک دبنے قطن پراڑ نب اگر یتھش حرکت کام وچھن بکارن مین آس تلوار تم سز گرز بچورن گواہن پرارن حیران گئی ابو ہریرہ چھ امی حدیث مبارک گراوی رضی اللہ تعالیٰ عنہ حیران گئی مسلمان تہ پیارو نا گواہن شش وس مسلو در دربار محمد رسول اللہ اتعجبون من غیر اتصال تہ کرو عجیب حالت پیش تعجب
انگیز گئی وہ تو یل تو سعد سنی غارت وچھو ان کھوت زیادہ غارت مند چھو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور ان کھوت زیادہ میانی کھوت زیادہ غارت مند چھو ذات ذل جلال حضرت اللہ اسلام شدابن ترین صاحبن پیٹ چھو حرم اللہ علیہم الجنہ تمن پیٹ چھو جنت آمد حرام کر تکمز فرموخ آخ آخ فرموخ یس لگا تارا شراب جوان جس نے شراب نش باز یہ فتناس شرہ وہر پہ زوہ سن نوجوان ونکنس ڈگ ایڈکٹ بن اور لڑکیو تھی گھو حیران شرہ وہر پہ زوہ ور تشر شراب اور انفارمیشن یت حدس تام اگر نم شراب مل تیل بوٹ پالش بوٹ پالش پتہ بریڈ ان پتہ دون پیسن درمیان بوٹ پالش تھا ام پتہ پن نش دور کرن خاطر یہ عمل تم کم ذمہ دار نہ دے سلام ہند ادب بچس نہ اون درس قرآنس مندا نہ اون درس حدیثس مندا ژتجی ساسن ہند موبائل تھموتھس اتھس من امس دے تر موبائل نہ صرف وی لڑکن بلکہ کورین ترے ترے تو ٹور ٹور موبائل پتہ اگر ونوس درس قرآن درس حدیث بقول امام شوقانی رحمت اللہ علیہ یمس متعلق صدر محترم بار بار ونان اگر ابتدا اندر اس بدل اکہ فکر ہند شکار مگر پتہ کورس اللہ تعالی ہن ات معاملس اندر پتن کتاب سنت فکر کن یہ لکھن فاروق اعظمن گورنرن حکم کورمت رضی اللہ تعالی عنہ یم تہندس علاقس اندر مستورات علموا نساءکم سورۃ النور اگر تہندس علاقس من موجود خواتین سورہ نورش تعلیم آس گورنرن دی سزا فاروق اعظم رضی اللہ تعالی اگر آز آسے فاروق اعظم آز آسے پرتھ کانس مالس سزا تو پرتھ کانس ماج پرت زٹ سزا اوے کور میں تہ برہ کن عرض داش یت عالی شان تعمیر یت یتھس عظیم شخصیات آس یمن پن اک مقام تو وقار برکن چھ تعریف کرنے زہ تہ رود مت خاں البتہ یہن چھ پن اک تاریخ مگر یت علاقس اندر جمعیت اہل حدیث جموں کشمیرس کثرت تعداد یت علاقس اندر اللہ تعالی ہن نوگام پہ برابر مہجور نگر کس اینڈس تام بلکہ ون بہ سلنس تام یل وچھو یت علاقس اندر جمعیت اہل حدیث جموں کشمیرس الحمد الحمدللہ اطمینان بخش مساجدن ہن تعداد اور اطمینان بخش پنن علماء ہن تہ پنن خطبان ہن تعداد یت علاقس اندر گژھ واریاہ زیادہ متحرک سون نوجوان آسن یت جمعہک اہتمام چھ کرن اجتماعاتن ہند اہتمام چھ کرن تت گژھ باضابطہ طور پرنک تہ پرناونک اہتمام کرن یہ چھن صرف بٹہ مالنسے یوت حق تت صدر حلقہ یت سرپرست یہ صرف سنس مفتی صبنس علاق یوت حق بہس کال ہت ریڈ کر یت علاقس اندر تس تمہ انداز ویکلی کلاسز شروع گھن صرف چھان پور یوت حق یت علاقس اندر تس ام اندازک اہتمام کر اگر نوجوان نسل بچا اگر نوجوان کور بچا اگر نوجوان یہ لڑکہ بچا نوگام پہ یت سن تاریخ ات مناظرس اوسمت اہل حدیثس مقابل کان ٹکن اوسمت ٹکن خدا را کرو انصاف اخ وقت اوسمت یل نوگامس اندر گور اوسمت اہل حدیث سندس مناظرس برہ کن ٹکن آج یہ علاقہ وچن یہ علاقہ پان سکول چلانس من کامیاب معاف کر زو مے یہ علاقہ درسگاہ چلانس اندر کامیاب
تک سکول اندر سند باسٹر جی تاری ہس کالس کم کر اگر سن سے ایک سپوت آو حوال کر بس تب خلاف کی مگر کیا سن جمعیت افراد تیتہ کمزور تم گئی پن سکول رن کرناونس من پن سکول رت پہ فنکشنیبل بناونس من ناکام یہ کیا وجہ اس مجھ پدرم سلطان بودک شکار گمت اس مجھ دوں سن تاریخ اکس اس مجھ دوں سن تاریخ شیت وری اس کیا شو ان ضرورت پن نوجوان بچے ات پیغام کن انس اس تم گوت دنیا سوار اس تم گوت دینار سوار ضرورت ام کت ہز یہ تو جمعیت اہل حدیث جموں کشمیر مدرسۃ البنین یا الکلیۃ السلفیہ بنین تو بنات بناونس من گئی معاونت پیش کر تب جمعیت یہ پروگرام ونکنس علماء کرام ہز قیادت یت علاقہ اندر گچ یم اجتماع پتہ مستقبل قریب اندر اکوٹ سمت یہ علاقہ گچ ویکلی کلاسن ہند تم انداز اہتمام کرن کہ سہ گھ بن قابل رشک دپو انشاء اللہ سہ گھ بن قابل رشک سون نوجوان زیادہ ڈیویٹ کرنچ اخ مضموم کوشش کرنا بچاؤ کیا ونکنس بچاؤ اس پن نوجوان نسل پنس پیغام کن ات موضوعس کر مزید لب کشائی میں بیس جائیں پروگرام تو صدر محترم سند حکم اس صرف اڑس گھنٹس اندر بہ کر اختتام امہ موجوب کہ یہ پکنو بی کن سات بروٹ یہ موضوع انشاء اللہ عزیز ونکنس منگ بہ یت علاقس اندر یمو خدمت انجام دسمس تم سارے خدمت کرن اللہ تعالیٰ قبول یمو ونکنس یمہ مجلس ہند اہتمام کور اللہ تعالیٰ کرن یہ خدمت تہ قبول یم ونکنس امہ خاطر سائت کوشش جاری ساری تھت تم سارے ہند لمحات تو لحدات کرن اللہ تعالیٰ پنہ دربار قبول یت علاقس من بیمار تم کرن شفا یم قرض دار تہندس قرضس کرن نخوت سان نوجوان گبرن کرن پن حفاظت یت جماعتس کرن پن حفاظت یم امہ خاطر ونکنس مسلسل رات دہ صدر محترم سان ام سند منتخبہ ٹیم یو زن ونکنس رات دوش تر اندر نظم تعمیرات یا سن انجینئر سب یا باقی محترم یم زن اتھ اندر چاہے صدور اضلاع تم اندر محترم شاہ صب یا حلق صدور یا تہی رفقہ یم کت ہند اعتراف کرن ول کہ یہ جماعت تم افرادن پہ مشتمل یل یمن روتل آلو کرن جمعیت یم پن روتل کرن قربان یل یمن دہل آلو کرن جمعیت یم پن دہل کرن قربان تہن کن سات پنس غورتس اندر کمزوری ہمس مگر تھکن ناؤ ہی دن تھی کی یہ پروگرام تسلسل سان جاری یت نپو اس بنو بنات تو بس بنات بنا ونکنس چلن انشاء اللہ رب سند فضل کرم سن ہسپتالن کم تم بناوکا انشاء اللہ ہسپتال تہ بناو ادارہ تہ بناو اور یم تہ اس پروگرام آسن تم واتنو پائے تکمیلس اللہ تعالیٰ کرن اس دنیا و آخرت اندر سرخ روئی عطا ایک صاحبن میرے والد صاحب مرحوم عبد الرشید خان جو کہ ایک طویل علالت کے بعد دس محرم الحرام بروز الحمدللہ دس محرم برود جمعہ مبارک بوقت صبح صادق اس دنیا فانی سے وفات پا گئے ان صاحبن زاس روپیہ سوزمت یمن پن والد صاحب گزریومت دہ محرم اللہ تعالیٰ کرن ہز قبر پرنور لحد کرن پرنور تو محترم ماسٹر جی ونان دپان یہ آلریڈی آتوار دو کلاسز چلن اور انشاء اللہ عزیز اس تھو یت کن تمام نوجوان نش یہ توقع کہ تم کرن سو کلاس اٹینڈ کرن کوشش اور تتھ اندر مزید نکھار ان خاطر اگر ونکنس مزید اس زن ماڈر پیٹرن ماڈرن سسٹم اگر تتھ اندر تھی پن سجشن پنہ تجاویز انو پنس محترمس نش یم کرن انشاء اللہ عزیز سٹھا وسط قلبی ہند اظہار یم کرن تتھ اندر تہی انشاء اللہ عزیز ہر ممکن تعاون پیش امن اندر وسط چاہے علم آسہ چاہے باقی یم زن چیلنجز تم اندر تم ڈیپتھ انشاء اللہ عزیز تہ کرو یمن پنہ تجاویز پیش یم کرن تہ خندہ پیشانی سان تم قبول اللہ تعالیٰ کرو پنس قرب سندر جائے وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین والسلام علیکم ورحمۃ اللہ